علیکم دوستو، اڄ دی ویڈیو کریندے سے شروع۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اڄ اساں ویندے پئے سے چوٹی بالا دا ہک موضع ہے چک بھرگڑا، چک بھرگڑے ڄل کے شادی بھگتیندے سے۔ اساں ویندے پئے سے جاڳے آلی رات، اڄ یعنی کہ شام دا شادی شروع ہے، لیکن زیادہ تر لوگ جیڑھے ہن نا ہک ٹائم ویندے ہن، اساں ایں سانگے ویندے پئے سے، سنگت آلی ڳالھ ہے۔ اور تہاکوں شادی دا منظر تے دیہات دے ماحول سارے ݙکھیندے سے۔ کیویں ملر، ڄلوں ول شادی والے پاسے؟ ڄلوں، ڄلوں ملر۔ تیݙی ملتان ٹیم ہے اختر؟ جی ہاں سائیں۔ I love you Multan. Multan سارا سائیں ملتان دے سپورٹر۔ لو you تھی ڳیا۔ I am Quetta. جی ہاں۔ کوئٹہ کو ہم ہرائے گا۔ انشاءاللہ۔ جیتے گا کوئٹہ۔ ہرائے گا۔ چبلا سرے در جو دیوے ملتان میں نہیں۔ ہاں، بیمار تھی وہ ملتان میں۔ او سائیں ملتان دی مخالفت کرنا کھڑے۔ کون ہے؟ اے ہے۔ شکر ہے گھر وسار۔ نہ۔ نہ، نہ، ایں تے نہیں کرݨا۔ ہتھ کھٹ ڳئے۔ نہ، سرے در جو ملتان میں۔ کتھاں ہے، کتھاں صبح؟ خیر ہے، کرے چاہیے۔ وائے، وائے، ڳالھا، ڳالھا، ہݨ نال شروع تھی ڳئی پورے۔ وچ پیندی انہاں دی گزارا تھیندے۔ اور مار کا بکھے ٻیٹھن، توں اتھے ہی اکڑا کر۔ راج نہیں کرنا۔ بڑا نہ پیا۔ ہاں سائیں، ݙے حال ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی؟ الحمدللہ، سب ٹھیک ہو، خیریت ہے؟ اڄ بابا ابا کھرپل بݨیا ودی۔ بالکل صحیح۔ شادی ہے، ہاں؟ ہاں، شادی ہے۔ چوکھیاں دیگاں کھادی کھڑی؟ اللہ غفار بلوچ چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو ݙٹھی۔ انہیں کوئی نہ آکھے نہ کرن، ٹھیک ہے۔ کیوں؟ آکھ آکھ چٹی ݙاڑھی تھی ڳئی ہے۔ نہیں منیندے۔ نہیں منیندے خدا۔ کتھاں ہے صبح؟ بھٹو، اے جوان کون ٻیٹھے بھٹو؟ اے جوان کون ٻیٹھے؟ ٹب تے رات نہیں رڄیا، ہݨ دیگ تے آیا ٻیٹھے۔ ہاں، استاد ݙکھا لاں۔ اوں چمچے تے پا، نسے جھٹیندے، کیوں ایہو پیا کریندے؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ شادی ٹھیک چلدی پئی ہے؟ الحمدللہ۔ دوستیں کوں رڄیندا پئی کائنا؟ تیکوں پتہ ہے؟ رات جیڑھے ترے چار دوست ہن، او دیگ پوری کھا ڳئے۔ او تے ہݨ ہی نہیں رڄدے، تیکوں پتہ ہوئے پیا۔ ماشاءاللہ، الحمدللہ۔ جیڑھا دیگ، دوست کھاون، بھرا کھاون۔ جیڑھا دیگ تے ٻیٹھے، ہوں کوں یاد کرݨا پوندا۔ علیکم دوستو، اڄ آئے ودے سے چک بھرگڑے دیہات دی شادی تے، تہاکوں دیہات دی شادی دا ماحول تے دیہات دے لوگ ݙکھیندے سے اور ترتیب وار۔ اقبال حسین، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ دعا ہے، الحمدللہ۔ شادی دا حال ہے، کیویں گزردی پئی ہے؟ زبردست ہے۔ رات نہ میں رڄدا، ہݨ کیا پوزیشن ہے؟ ہݨ ݙے الحمدللہ۔ پر ہݨ ہی نہیں رڄدا۔ ہݨ رڄاوݨے دا استاد صبح ٻیٹھے دیگ تے ݙیندا پئی۔ اے مزہ نہیں دیکھے کو۔ نہ۔ اے کو تار سے نال شاپر رکھی ٻیٹھا ہوسی۔ شاپر ہا ہوسی نا۔ جیڑھا ٹینک چڑھیا ٻیٹھا، کپی نہ ٻیٹھا ہووے تو۔ ارے کیوں اتھاں کھڑا رکھا کھڑا کھاندیں؟ کیا کروں، بکھ کولوں۔ بکھ کولوں توں ہݨ بدنامی کرݨا پئیں، گوشت رڄا آئیں۔ اتھاں تے ساکوں جو کائنی ملا گوشت۔ درے ہے۔ سامݨے ویڈیو لا۔ سامݨے ماحول بݨیندا پیا سردار، اے کیڑھی ڳالھ ہے؟ ٻی ڳالھ ہووے کیوں؟ کیویں استاد؟ یوٹیوب تے انتظار کرو۔ بالکل یوٹیوب۔ یکا سݨدے رہنوں۔ میں پتہ ہے کمنٹ لئی کہہ پا ہوں۔ دیکھ ون صحیح۔ میں منینا سردار، اے کیڑھی ڳالھ ہے۔ پاݨی کیوں سٹے وے کاٹھیاں تے؟ ہاں، تیز تھی ڳئی۔ ہاں، تو سیک زیادہ تھی ڳئے۔ سیک زیادہ، واہ واہ، کاٹھیاں چنڳیاں۔ دھواں۔ راجی کر، چوتھا کھاندا پئی، چوتھا۔ خالی ہے۔ بھٹو کوں آکھ۔ توں نہیں میرا دادا۔ گھن ݙیندا بھٹو کوں آہدا۔ بھٹو جن کوں پیٹا۔ ہاں ملر کھا گھدی وے ماشاءاللہ۔ رڄے ودو۔ ٻوٹیاں بچائی ٻیٹھی ٻیا کیا ہوئے؟ اے تھوڑی ہے۔ جی آدا توں کھوائی نہیں وی ہݨ کٹھے کھادی سے۔ ٹھیک ہے جی۔ کیا ٹھیک ہے؟ ونڄاں ملی ہݨ۔ ایویں ونڄاں۔ اے جوان سرا، کیا حال ہے میر صاحب، ٹھیک ہو؟ ماشاءاللہ، میں اچھا، ٻہوں سوہݨا بندہ ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اساں وی روٹی کھاندے پئے سے، بھاڄی آ ڳئی ہے۔ لیکن دوستو، وݙیاں وݙیاں جیڑھیاں شادیاں ہوندیاں، اتھاں کھاوݨ دا مزہ نہیں ہوندا۔ اے اپݨا ہک ماحول ہے، دیسی ماحول۔ دیسی ماحول دے وچ ٻہہ کے، گھاہ ایویں سمنٹ پارک ہے قدرتی، تے اتھوں دے کھاوݨ دا مزہ تاں انجو ہے ٻئی ہے۔ اختر خان، ݙسیسو ٹینکی دا حال؟ ٹینکی فل ہے ہݨ۔ ٻئی شادی دا کارڈ کݙاݨ ہے؟ اے مل ڳیا نا اے۔ ہݨ ٹینکی تلے لڳی ودی ہے۔ گنجائش رکھی سے نا۔ اچھا، جے گنجائش رکھی وے۔ اے تاریخ ہے۔ واہ واہ، واہ۔ ساݙا ݙکھا نا ݙوہیں دا ذرا۔ تیکوں تاں کانڈھا ہی کائنی ݙیندے پئے، پرلا ذرا تیرا حال۔ کٹھے دا ݙے ڳا۔ مقابلہ، ہاں، کیویں رہ ڳیا مقابلہ ساݙا؟ Easy, very good. کتنے کھا ڳیا سے آپ؟ 8 لڑا ہویا۔ 12۔ 8، 10 تاں اختر کھادن۔ توں گݨدا ٻیٹھا ہوئیں؟ گھندا میں ٻیٹھا ہاں۔ واہ، واہ۔ جتنا انتظامیہ ہن، ساریاں کوں ہک ہک دفعہ کے چار چار ڈونگے گھنن، بندے مک ڳئے۔ پتہ ساں گھٹ کیوں کھادے؟ ہاں، ٻئی شادی ہے۔ اے جو کانڈھا ݙتا نا، ساݙا روح بھنا ڳئے۔ بھنا ڳئے نا، تے جیڑھا اے کانڈھا نہ ݙیوے، جیڑھا روح ہا نا ساݙا۔ ہائے، ہائے، ہائے۔ اٹھݨا 12 وڄے آ۔